اللهم کن لوليک الحجة ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من سائر اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وأعنہ حتی تحصنہ ارضاک ونحن نتمتع فیہا طویلا۔ اللہم صل علی محمد۔ سارے صاحبان مل کے بآواز بلند صلوات۔ مجلس پاک دی قبولیت واسطے پھر بھی صلوات پڑھو۔ اپݨے اپݨے مرحومین دی بلندی درجات واسطے پھر بھی صلوات پڑھو۔ صبح 9 بجے دے اساں وی حاضر تھئے ہیں سئیں۔ تے میرے بعد کافی مولا دے مداح منبر تے موجود ہن۔ غاصب نہ بݨ جاواں۔ پروگرام تاں ہا میں تھوڑا جیہا فضائل بھی پڑھاں، لیکن ٹائم نوں مد نظر رکھدے ہوئے جتنے عزادار مجلس حسین وچ موجود ہو، دو دعاواں دلوں منگو۔ پہلی تے دعا ہے، شالا تساں سارے عزادار جھولیاں بھر کے جاؤ۔ اور دوسری دعا، شالا کسے پتر نال ماں قید نہ۔ اللہ تہانوں اس ہائے دا اجر عظیم عطا فرماوے۔ اڳلی دعا منگو، شالا کسے جوان بھرا نال بھیݨ قید نہ ہو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ عزادارو، پتر مر ویندے جیندے پاسے نال ماں کڑیاں پائیاں ہوون۔ عزادارو، بھرا نہیں بچدا جیندے پاسے نال بھیݨ کڑیاں پائیاں ہوون۔ سارے عزادار رل کے آکھو، ہائے مولا سجاد تیرا حوصلہ، جیڑھا سڄے ویکھے ہا ماواں قید ہن، جیڑھا کھٻے ویکھے ہا پھپھیاں قید ہن۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھا سامݨے ویکھے ہا چھوٹی بھیݨ دے ڳل اچ تنگ رسیاں۔ تے جیڑھی رو رو کے آکھے ہا، سجاد بھرا میں تھک پئی ہاں۔ او سجاد بھرا، میریاں تلیاں زخمی ہو ڳئیاں، میرے چ کھلووݨ دی طاقت مک ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ رو رو کے آکھے ہا، سجاد بھرا میں تھک پئی ہاں۔ رو رو کے آکھے ہا، سجاد بھرا، انہاں ظالماں توں پچھ ݙے، میں ٻاہر آواں، میریاں تلیاں زخمی ہو ڳئیاں۔ واہ واہ، واہ واہ۔ بابے دے کُس ونڄݨ دے بعد حسین بادشاہ دی 4 سالاں دی دھی اتنا رووے ہا جو زندان ہل ونڄے ہا۔ ہک ݙیہاڑے زندان اچ بھرا دے کول آ ٻیٹھی، ہتھ اچ رسیاں۔ جناب سجاد دی زنجیر چم کے آہندی ہے، سجاد بھرا، ہک ڳل پچھدی ہاں۔ کیڑھی؟ سجاد بھرا، اگر مینوں شام اچ موت آ ونڄے، مینوں کتھے دفن کریسیں؟ جناب سجاد آہندن، معصومہ کیوں پچھدے ہو؟ جیڑھے ویلے ݙسو نا۔ جناب سجاد آہندن، اللہ دا حکم ہے، جیڑھا نیڑے قبرستان ہووے، اتھے دفن چا کرو۔ عزادارو، ڳل بھرا دی سݨ لئی اس، لحظہ چپ کر ڳئی ہے۔ رو کے آہندی ہے، سجاد بھرا، میں وی تے پنج اماماں دے رشتے دار ہاں۔ پہلے امام دی پوتری ہاں، دوسرے امام دی بھتیجی ہاں، تیسرے امام دی دھی ہاں، چوتھے تریجھے امام دی بھیݨ ہاں، پنجویں امام دی پھپھی ہاں۔ اتنا تے میں وی ڄاݨدی ہاں، اللہ دی اجازت ہے نہیں جو میت امانہ دفن چا کرو۔ ہاں معصومہ، اجازت ہے، مر ڄاواں۔ بھرا دے کڑیاں آلے ہتھ چم کے آہندی ہے، سجاد، تیݙی چھوٹی بھیݨ ہاں، منت کرینی ہاں، اگر مینوں شام اچ موت آ ونڄے، مینوں شام اچ مستقل دفن نہ کریں۔ او سجاد بھرا، میں شام توں بڑی ݙری ہوئی ہاں، شام دے بڑے ظالم لوک۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ ہک ݙیہاڑے زندان اچ اکھ لڳ ڳئی اس۔ رو رو کے آکھیا، سجاد بھرا، مینوں شام اچ دفن نہ کریں۔ او سجاد بھرا، میں شام توں بڑی ݙری ہوئی ہاں، شام دے بڑے ظالم لوک۔ ہک ݙیہاڑے زندان اچ اکھ لڳ ڳئی اس۔ وت بابے نوں خواب اچ اسدا ݙٹھس۔ عزادارو، ایݙے ݙکھے ویݨ کیتس جو شام دی نگری ہل ڳئی۔ رو رو کے آہندی ہے، ہائے او میرا غریب بابا، ہائے او میرا اللہ راسی بابا، ہائے او میرا کہیں نوں کجھ نہ آکھݨ آلا بابا۔ او بابا، تیرا بھڄدے گھوڑے توں لہݨا، تیری دھی نوں نہیں بھلݨا۔ او بابا، تیریاں 13 ضرباں مینوں کدی وی نہیں بھلݨیاں۔ عزادارو، ماواں چیندیاں چپ نہیں کریندی، پھوپھیاں چیندیاں چپ نہیں کریندی۔ ساݙی چھوٹی بھیݨ یا دھی جو روندی پئی ہووے، کوشش کریسوں نا جو چپ کر ونڄے۔ جناب سجاد ڳئے، شامیو، میݙے نال میݙی چھوٹی بھیݨ قید ہے۔ بابے نال بڑا پیار ہس، ہݨ بابے نوں خواب اچ گسدا ݙٹھس، وت تڑپ تڑپ کے روندی ہے۔ مہربانی کرو، ہک واری میرے غریب بابے دا مینوں سر ݙیو۔ اے حرامی آہندن، ہیں سجاد، جے سر ݙیویے تیری بھیݨ نہ روسی؟ جناب سجاد آہندن، نہ روسی۔ کیوں؟ فرمیندن، نہ ہوسی، نہ بابے دی غربت اچ روسی۔ واہ واہ۔ عزادارو، جناب سجاد بابے دا سر لے کے ٹرے۔ ہکل مار کے آہندن، معصومہ، بابا ملݨ آیا ای۔ آواز آندی ہے، سجاد، میرے بابے دا سر میرے سینے تے رکھ چھوڑ۔ پہلا ویݨ کر کے آہندی ہے، بابا، تیرے بعد میں رل ڳئی ہاں۔ واہ واہ، واہ واہ۔ اڳلا ویݨ کر کے آہندی ہے، بابا، مینوں گھوڑاں نال بھڄیندے رہے۔ اڳلا ویݨ کر کے آہندی ہے، بابا، میریاں تلیاں پھٹ ڳئیاں۔ میں نوکر سئیں، میں نوکر۔ رو رو کے آہندی ہے، بابا، میں پاݨی منگاں ہا، مینوں شامی مریندے ہن۔ اڳلا ویݨ ایہو جیہا کیتس، 11 بیبیاں دے متھے دیوار نال۔ رو رو کے آہندی ہے، بابا، اکھاں کھول، میں 4 سالاں دی ضعیف۔ رو رو کے آہندی ہے، بابا، میݙی دید مک ڳئی ہے، میݙی کمر جھک ڳئی ہے۔ میݙے امام دی آواز پئی آندی ہے، معصومہ، کیویں ودی نبھدی ہے؟ رو رو کے آہندی ہے، رخسار گواہ۔ میں نوکر۔ رو رو کے آہندی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے شامی ظلم۔ عزادارو، ایہو ویݨ پئی کردی ہاں، چپ کر ڳئی ہے۔ جناب فضہ نبض تے ہتھ رکھیا، انا للہ و انا الیہ راجعون۔ بی بی فضہ ہکل مار کے آہندی ہے، سجاد، مر ڳئی ہے۔ جناب سجاد آئن، بھیݨ دا جنازہ چا کے جھولی اچ رکھاس، جھولی رکھ کے ٻیٹھا دھوڑ بجھیندا۔ واہ واہ، واہ واہ۔ آیا چہرے دی شاں بھیݨ دی ڄم پئی شانی، رو رو کے آہندے تیکوں کفن سجاد۔ جتنے عزادار روندے پئے ہو، عزادارو، امام دی دھی دنیا توں ٹر ڳئی۔ اس علاقے آلیو، کفن کوئی نہیں ملیا، پراݨا لباس۔ عزادارو، قیدی امام تے قیدݨ بھیݨ۔ جناب سجاد معصومہ دا جنازہ چائی آندن۔ غریباں والے قبرستان آئے، کھٹی کھٹائی قبر ملی۔ ارادہ کیتا بھیݨ دا میت قبر اچ لہاواں۔ اس ویلے دو ہتھ برآمد ہوئن۔ علی اکبر آہندا ہے، میں جنت اچوں بھیݨ دا میت گھنݨ آیاں، میݙی بھیݨ دا جنازہ میݙے ہتھاں تے رکھ چھوڑ۔ اس ویلے جناب سجاد رو کے آہندا ہے، ہیوی تھکی ہوئی شام دیا سفراں دی کوں نال آرام دے چاویں، ہن کن زخمی او معصومہ دے، متاں ایندے زخم ݙکھاویں۔ جناب سجاد رو رو کے آہندن، رہیے پتھر جھڑ۔